Zuxruf de ayeta 36ê pê ve ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين. هر کسکی پشت بده ذکر رب العالمين کو قرآن موعظة و آیت قرآن پیروز هم ده شیطانکی سری مسلط کن ده بردوام نزیکی وی بد وی بسر ببد. وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون. وهو شيطانة چلوان مروفات كن وانش سر حق دبن و تسر هنده رابوان ضلالت و خرابیان ولد کت کت حقی. اگر تو بیجی کسکی دمه این چند سردانه که بلا جنکو ظلام النافق ده نارین خواری بلا غرفة جيك جدابن ظلام الدف ظلامة وجنكل دف جنكا بلا اختلاط تيكلي نبت. سر هندي رانا زانت أفا حقيا شيطان يابوان ولا دي ولا عكسي في كون حقيا بوان بكت حقي. مالاتا دين نايك جا وصنا بش ديني بس ما مودود ما من بيك ودر كفن سفري چنينا سر كول بت. چونکی پس ماما اول دف. تیویه دشه اوید هچنینن و تو ونکی تو دبی مروفک متشدد الدینی دا. سحكي وأكرم بين شريعة پیغمبر خدا عليه الصلاة والسلام بيجت الحم الموت. اوید حسا نزیک بو افرته و نزیک بو ظلام الجنكا همو افمرنا. چونکی او بدسواند كبت او رخصته بوان هي بو گلک دینینه. لو خدای تعالى چه گوت؟ بو پشیمانی وان. حتى إذا جاءنا قال يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين. رب العالمين بيجت دمت إن وقيامته وان رادبت ودمرن دي أو خزيا خازت. خوزی اتناف برا منو في شیطانی دا تمت مشرق و مغرب روش هلات و روش آواجك دیر با. چنکی فبئس القرین او پیسترین نزیک مبی کو اثر داد برم. بله با اف پشیمانیه القیامت دی استفاده کد نخیر. ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون. خدای تعالی گوت افرو که چه تشت استفاده الو ناکن. و این هر دو که چاوا مشترک بیند گو نه دا. او کسی تا پشت دای دینی و او شیطانه این هر دو مشترک بن عذاب رب العالمین جدا.